جون خبر پوي ته گهڻي ڏينهين سوا. تون ته 500 کيسي ۾ وجهي مجلس پڙهي هليو وئين. ڪا هن جي سار سنڀال به لڌئي ته ڪهڙي اسپتال ۾ داخل ٿيا. تعزيا ٿا نڪرن، پڙ ٿا نڪرن، الائي ڪاٿون گهوڙا ڦاسائي ٿا اچن. چي هي ذوالجناح، هي امامن جي گهوڙي جي نسل، هي ڄڻ ته اتي ڪربلا ۾ بيٺو هو. محرم جي هنن ڏهاڙن ۾ جيڪا بي پردگي ٿئي ٿي، خدا جو قسم سڄي سال ۾ ڪانه ٿي ٿئي. مان ملنگن کي چوان ٿو جيڪو ڪجهه ڪيو ٿا ان جو ڪو دليل قرآن مون ڏيو ته پوء اسان به ڪيون. ابا ٺيڪ آ نه؟ ڳالهايو ڇو نٿا؟ تا کٽولا اونڌا ٿا ڪيو، ڪا قرآن جي هڪڙي آيت ڏيکاريو جنهن ۾ لکيل هجي الله چي ته محرم ۾ کٽولا اونڌا ڪيو. اسان به اونڌا ٿا ڪيون. توهان 10 ڏينهن کٽولا اونڌا ٿا ڪيو، مان هن قرآن تي واعدو ٿو ڪيان، جيڪڏهن هڪڙي آيت ڪو ملنگ قرآن جي ڏيکاري مان سڄي زندگي کٽ سئين نه ڪندس. ابا ٺيڪ آ. ابا ڏينهن تان نه يار. ڳالهايو ڇو نٿا؟ ڳالهائيندا ته هلو. چڱو قرآن ۾ ڪونهي ڪا هڪڙي حديث ڏيکاريو جنهن ۾ حسين جي ناني نبي چيو هجي ته محرم ۾ کٽولا اونڌا ڪيو، اسان وري به کٽولا اونڌا ڪنداسين. چڱو حديث به ڪونه ٿي ملي ملنگن کي، مان اڃا آساني ٿو ڪيان. حضرت علي جو ڪو هڪڙو حڪم ڏيکاريو. اکين تي رکنداسين، سهڻي علي جي حڪم کي قبول ڪنداسين، کٽولا اونڌا ڪنداسين. ابا ٺيڪ آ. چڱو حضرت علي جو حڪم به ناهي ملنگن وٽ، شهيد ڪربلا جو ڪو فرمان ڏيکاري. امام حسين سائين چيو هجي ته کٽولا اونڌا ڪيو، الله جو قسم کٽولا اونڌا ڪنداسين. ابا ٺيڪ ٿو ڳالهايان؟ چڱو قرآن به ناهي توهان وٽ، حديث به ناهي توهان وٽ، سهڻي نبي جو قول به ڪونهي، سهڻي علي جو قول به ڪونهي، شهيد ڪربلا جو قول به ڪونهي ته ملنگن کي چوان ٿو توهان وٽ 12 امامن جو تصور آ، ڪنهن هڪڙي امام جو قول ڏيکاريو، 12 امامن مان ڪو هڪڙو امام چوي ته کٽولا محرم ۾ اونڌا ڪيو، اسان کٽولا اونڌا ڪنداسين. الله به نه چئي، نبي به نه چئي، علي به نه چئي، حسن سائين به نه چئي، حسين سائين به نه چئي، 12 امام به نه چون ته پوء پڇون ته آخر ڪنهن جي چوڻ تي ٿا ڪيو؟ آيو ڪهڙي ڌڻ سان؟ رسا ڇنايون ٿا وڃو؟ ميرو خان جا مسلمانو! هن ڳالهه کي چڱي طرح سمجهو ته دين ڪنهن ملا جي مرضيء جو نالو ناهي. دين ڪنهن مولوي جي مرضي جو نالو ناهي. دين ڪنهن پير ۽ فقير جي مرضي جو نالو ناهي. دين ڪنهن ذاڪر ۽ زوار جي مرضي جو نالو ناهي. دين الله ۽ الله جي رسول جي حڪمن جو نالو آهي. جون ڳالهيون ڪرڻ چاهيان ٿو. چون ٿا محرم ۾ کير نه ٿا پيئو. جيڪو کير پيئي ٿو ان کي تارا ڦوٽاري ٿا ڏين.